ويوم يحشرهم كأن لم يلبثوا إلا ساعة من النهار يتعارفون بينهم قد خسر الذين كذبوا بلقاء الله وما كانوا مهتدين۔ و ہما روچا کہ آ مچ کنت آیاں، گوشئے کہ آ دنیا ءِ تہا نہ نشتگ انت، چہ روچ ءِ یک ساہتکیا ابید، یکدگرا پجاہ کارنت۔ بے شک کہ تاوانبار بتنت ہما کہ دروگبند اش کت اللہ ءِ ڈیک دیگ و راہ ءِ راست ءِ سرا نیاتکاں۔ قیامت ءِ ترسناکیانی سبب ءَ مردم وتی دنیا ءِ تہ ءَ گوازینتگیں وہداں کم زاننت، کم سمجھنت و آیانی دل ءَ آ ماں دنیا ءِ یک ساہتکے ءَ گیش نہ بتگاں و دنیا ءِ درائیں وشی آیاں بے ہال باں۔ اے مضمون سورت النازعات ءِ تہا اوں بیان ایں۔ شروعات ءَ، بندات ءَ مردم کہ چہ قبراں در کایاں، گڑا یک دگرا درست کننت، پجا کاراں و یک دگرے گوما وتی پجارا کننت۔ رندا کہ حالت سک ترسناک باں، گڑا آ وہدا درائیں سیاد و وارثی ہلاس باں و کس کسا جست نہ کن۔ ہر کس گیش وت نہ بی، انچو کہ دگہ جاگہے فرمانے، فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنْسَابَ بَيْنَهُمْ يَوْمَئِذٍ وَلَا يَتَسَاءَلُونَ۔ بزاں وہدے کہ کرنا ءِ تہا، سور ءِ تہا ہپ کنگ بی، گڑا آ روچا سیاد و وارثی ہلاس بنت و کس کسا جست نہ کن۔ سورت المؤمنون، 101۔